شي أولي إجريمنت يانك كوليشين كي بيأبو غونتي لابزا غونتي غالا إنجيلي يان بايبل كتابة كائنات بناينة جي غبو تاود لكتا In the beginning was the Word, and the Word was with God, and the Word is God. بونجيج واحدة إيوة كاوشي غال بوتا ورا غال هداي غوم بوتا ور غال هداي غال ين لبز انسان يك تخليكي ين كرياتيف طاقتي كواجو دا انسان داتا انسان ارادة لبزن چپدر بي اور تيچي وابي حيالي پگري احساسي مارشتي رو لبزن چي پدر بو وبلاهم بلوچي دي وزانت کار وجسه زو شاش ميوشيد كي گال نام مني نام تاي نام خداي بي گالا منو تو خداوند مجنگار بي گالا نبيد گفت نبيد گفت نبيد كرد گال اند كي گفتار اند گفتار بند كردار لفظ يگ نوشتان كي نهين گوشي یا یک تواری لبز یک زور آورین طاقتی گون لبزن تو تی حیالانی هزار کنه تو گپ کنه تو پگر کنه جیڑے اور تی زندگی بازیں واقعہ ہم جوڑ بھی گالا کارمارز کنه گپ کنه کشی کجام دیگی جانداریں که گپ کرت کن میگویل ہمینی ویشتہ کارتر گوشی که طاقتور ترین سلاح انسان گونه اور ایک جادوی سلاحی که بنی آدم رستا چوشی دوسرین زهم وڑائیں لبز گون تو خوبصورت اور ڈولدار ترین حیالان جوڑ کرت کنے ین تو لبز کار بندے او تی چپ چاگردہ تباہی جوڑ کنے یقین سر زہمیں لفظ حراب کار بندگی بھی اور دوزو جوان کرنگی بھی اور آدگی سر چی بی اے بنگا آلند آئین چی تو زیبائی خوبصورتی شہر کنے مہر دوستی شہر کنے اور دنیا تا جنت بنائنے کار داری چون کار بندے اوشی ہم اگالتو اوشی لفظ ترہ آزاد کا اور یا کی ترہ غلام داری یک غلام کا خوشی تھئی کر رہا یک جادوی طاقت یا استنک لبزیں خوشی تھئی جادوی طاقت بھی لبز آگا حرابی کار بندے گڑا سیاہی سہری بھی خوشی گال یا زندہ مٹ کا یا زندہ تباہ کا گپڑی سالہ ساری جرمنیا ہمیں گال کار مرز کنا کا کون یک تیوگیں ملکی مردم یکی ہوتی دستہ کرتا دنیا ذہین تر مردم آ مردم دنیا جنگ تہا ٹیلانگ دیا بوتا آ مردم ہوتی مردم انسر ہن چوارت تنک دنیا سل ترین و بدترین ظلمہ بکنا مردمانی طور سپات کنائیت ہوتی گپنگوں چو بلاہیں تراکی وڑا دنیا تہا ہون ریچک بوتور جنگ پات کنک بوت انسان یک دیگر تباہی وجہ بنے پمشک یک دیگر چی ترستی ہٹلر لبز ترسو عقیدے بنیادہ بنتا گتا اور دنیا یاد کئی دل پدر دکھا یہ جوڑ کو اسی انسان ذہن چھو ڈگار وڑائیں اسی ادا ہما تومک تو کشاری نے رودی آ تومش میں گمانند پگرا حیالا اسی تو ذہن تہا یک تومی کشے حیالی رودیت ہنچو لفظ ہم یک تومی وڑائند انسان ذہنہ یک اور انسان ذہن یک آبداری ہوں زرخیز زمینی وڑائیں اسی اگر تو حیال دارے آئی تو کا پل کشے پل رودی اگر تو یلی دیے اگر ڈنگر رکا ہو دگی کک رودی اگر ہٹلر بچارے آئیے توم کے کشتہ مردم سر تہا ترس تومتا آروستا
ताकतवर बूतं उशर्री मड़िया तबाही वजह बनता। माँ लफ्जा इन ताकत जानी गुड़ई मार सरफत बुअगिंग चूनी जूरावर इन लफ्ज में दबच दर के यक थ्रोसी और शकिक में जहना किशारी नक बीत जिंदगी था हजारन ड्रामा और किस्से जवान का लफ्ज सहर वड़ बूत का और वदी मर्दम खार बंदन दिग्रहीन जिंदगी हराब करेगा। मिसाल उसी के यकीवती संगति है गिंदी उसी के तई रंगा छी भी था तई दीम हंट श्री पूरे तरह कैंसर गिपता उसी आग आग पगूज बदायरी शे की जति और दिले बका यकीन बकान दगा अपसरा उड़ा साल थार कैंसर गी ये लफ्ज ताकते उसी लोग था वह दी गंडो मजन भी आई पित मात उबरा तो गुहार वती गपान जना वती नजरिया आई बारे शेर कना यम के दियंती बगैर फिक्र कना गबरी बरी बरी किसी गुशा गाय और महामायनी नजरिए से यकीन करें और तोरसता भी हमें नजरिए वजह हंचुक माँ या किसी तो उजना न जाने तो लेबा इन तह बलद न है तो वानग निवीसक न जाने पर्स का या कि वती नजरिए दंत खुशी के आज जने कब चर्चों ने बद शिकलें सिलगती आज जने के इश्कों यकीन का अगब सरा और हमी चीज़ जहन का और रुदी कमा सिलगती हूँ वाय मीन शर रंगी भी आई वती बाबत हमें गुमान और एग्रीमेंट को बदसूरत ये आइए यकीन को और हमें सहर चीरा हु आग आग अपमा ध्यान दी आग अप में जहन तो कपतरी पर शर्री भी या भारा भी दिगे मिसाल ही बल्कि तो हम ही फिक्र करें तो कम अकलिए या ना सर पदिए या हम ही गप तो जहन कुर्त दीर ए आद या तो एग्रीमेंट गुआ था कुर्ता तर फरमाई धन चिंकार ही करें के हम ते यकीन पक्का भी तो कार कने व तुशे काश में होशियारी भी तीनों मैं जानकार भी तीनों भले ज़रूर मैं खमक लियूँ कमई ना सर पर दी कार को दिग्या क्रूचि एक तरह उशीत के तो ना सर पर दिन है तीनों के एग्रीमेंट तो होती वास जवान को पमशक तो आई गप सर यकीन को नु तो हम कहानी वड़े फील न करें महसूस न करें और ये वड़े इंकार हम न करें आज शहर तई सर से गुड़ा प्रोश वही हमें लफ्ज ताकत है वो आगा तो भी ये बु ईराद बेगों वती लफ्जा तो जिम्मेदारी हूँ वती लफ्जा जने तो जाने लफ्ज ताकत या आबादी कारी या तबाही और हमें लफ्जों वती हिलाफकार बंदग ने ले अग मंत्र बाजार गिंदा हो गुशा अहमक अंचु जाह केत मन लफ्ज ते हिलाफकार बंदगा बलिम जिंद हिलाफ आए पमशिक मिन लफ्ज वजह तुम सर नफरत कने और कीना गिदारे मिन वास्ता ही हराब है भले ए एग्रीमेंट कना ग्राने के माई बी ए बिबिंग वती लफ्जों पमशक माँ इसी हिला पहार वाद खार खने माँ याद गिपता कि ध्रुव बन देंग पाइन था उड़गुड़ा माँ बी ए बुरात न बूतेंग मोती गपा लफ्जा इन ताकत माँ बदिंग वड़िया कार बन दी माँ दिगिर दुआ बद गुशी दिगिर जहल दौर दी और दिगिर तबाही वास्त कार बन दी माँ शर्रिम वड़िया कार बन दी बिल्कुल भले कम तिर माँ ज़्यादातर कांद बंदी वती जाती जहर इन कर सगा या जहर दर्शानी कनगा दिगरी बारे हसद कीनक दारग और नफरत दर्शान कनगा अतर गुशी लफ्ज जादू है माँ वती खिलाफ कार बंदी बीरगिर ग्लूटें कार बंदी लफ्जान नफरत विदा कनगा कौम राज था लोग था और दिगी मर्दमाइन था।
گوشی که لبزک ما غلط کار بندی ما دوزو جوانن کنی ها لبزنی همین کار بندگین که ما یک دیگر پادن چکی پمشک تروس شک دلانی یک جنینی بیت شر زند کاری و هم رحم دلی آره یک چوکی بی جنی کی کسک دوستی بی یک بیگا یک کارچ که سری دردائی دمیم برتک ای روچ هم شر نگوستا والوٹی کمی آسوی دک بی خوامشی تا کمی بی نندی ولائی گوندو شیر جنگا بی سٹک شانگا بی تور گل بی وطی دنیا ہے گوندو نزائی مات چون فیل کنگا ہے آواتی ہے لین تا شادی شیر جنگا ہے وائی شیران چای مات سردرد گشتر گو گا ہے پو مات وطا داشت نکا او آواتی گوندی تپلین چوکا گوشی بس کیا وطی سلین توارا گو چوبت بوت نبی ماتے آواز واسطہ سر نبی جن کے آواز خراب نہ بوتا آئی چوک کے بلے آئیے یقین کرتا ہر چی کا آئیے ماتا گوشتا اور آئیے وطا کو ہمیں ایگریمنٹ عہد کرتا پدا شعر نہ جا ہچ بار پمشا کا آئیے گوشتا بلکہ آئی توار سے لینے وہ ہر کسی گوش داری دلی حراب بھی وطی وانک جا پدا بیداب بوتا اگر یکی گوشتا سود بجا نجتگی گب جنگ ہم آئیے گرانی کاری بیتا یواستا آئی وطی سر اعتماد پروشتا آئی واستا ہر چیز مشکل بیتا پمشا آئیے ہمیں یقین کرتا کہ اگر آلوٹی مردم دوس بدا رہا ہوں گوڑا بایدیں وطی فیلنگزا وطی حساسا ان سر پاد بیر بدا آتا مزام بیتا اجبر شیر نجتا وائی سر لبزانی سہرہ کار کرتا اور آسہر آئی دوست مردمیاں کرتا پا نازانتی آئی ماتا نازانتا کہ آئی لبزانی چی طاقتیں اور آ لبز چونے وڑیا بدین وڑیا سہر وڑا کار کرتا کنا آئی کسورم نہیں آئی نازانتا آئی ہما کار کرتا کی بلکیں آئی پت ماتا کرتا یا دگرا لبزانی بدین وڑیا کار بندا چنچو برا ما گوتی چوکا ہمی وڑا گپ چنے ہمی وڑی نظریہ ما آئینی ذہن تو کدی وا سحر وڑا ہم شانی ہم گرانچ پا دوستے مردوں پا نا جانتی سحر کا اوتی گپائیں گوں پمشا کے نا جانا وایا باید ما پہل کنے نا جانتی اچھے کناک بوا گائیں وما وتی چاگر دب چارین چین شرندہ ما گوں اوتی گپا یا کدگرا سحر و بدین جادو کنے اور ہمیں گپ بدین سحر اچھ گانترا اور ایشا ہم ماں گوشیں گاسپ یعنی کہ دگری پوشتا گپ کنگ گوشی دگری پوشتا گپ کنگ یک قسمی ہے زہری وڑائیں پوائزنی وڑائیں کما تھالائیں کھنیں یہ بدترین سہریں وہ دی گونڈوی گندی مستری مردوں نے اشتگا وہ تھی نظریے دگرائیں بارے جنگائیں اور آ مردوں کئی بارے گپائیں او دا ہم نہیں وہ بلکہ ہچ صحیح نہیں کہ چیوشگائیں ماوشیں بلکہ انچی نارمل گپی ای قدرتی کہ دیگرانی حرابی بیان کنگ ہمیں وڑے اوشی کے کمپیوٹر وائرس مثالیں اوشی کے بدین گپ زنگا سے بھی کمپیوٹر وائرس ہی وڑائیں کمپیوٹر کو وائرس نہیں سے ہمائی دیگے پروگرامیں نہیں وڑا ہما زبان تو کنوی سک بھی بلے آئی مقصد ای کوڈ انچو کمپیوٹر مان کنگ بھی تاکہ صحیح نہ بھی اور وہ دی کوڈ مان بھی گڑا تئی کمپیوٹر پیسر وڑا کار نہ کا مثال دن آتھر نوشتکار کشی تو نوکن کلاس باہر زورے و یکی گوشید یہ استاد وطنہ سا کچی وانی نگائیں یکی بد اخلاقیں اور بد چمی مردمی سنبھال کا ان تئی ذہن تھا ہمائی گپ چاپ بوتا بلے تو نہ جانے کا آئیا چوشچی واسطہ گوشتا بلکہ ہمیں استاد سر زہرین کا کلاس پھیل بوتا ہمیں زہر چی ہمیں گپی بنائیں تا تورس و تعصب بنیادا بلے تو آئیے گپا ہضم کنے چو گنڈوی بڑا کہ ہر چی انفارمیشن معلومات دیئی اچھن تی تو روے کلاس ٹیچر گپ جا ہما زہر تی دلائیں اور تو پدا استاد و تی چمہ دیت نہ کنے تو ہمائی چمہ چاہ رہے کہ تی دلی بات کرتا اور زہری طرح والین تھا بدین گپانگوں پتہ تو یہ امید کی مردموں ہوتی گپان شیر کنے تو گپان جنے وہ ہنچو نپرت جوان بھی
همین چونه پر جوان بیک تو کلاس جنده کده یلی دیه تو استاد هم یاری کنه بلی ما یاری هم گپ هم هم بدین گپ ای درستی حرابی همه کمپیوٹر وایروس وڑا جوان کنگ بوی تگم او وایروس که انسان ذهن مان کنگ بی گوڑا شر رہی و تچکی وڑی مردم فکر کرت نکم تو فکر که هر واحدی پوشتی دیگری اگه بی تو بزن که یا کمپیوٹر وایروسی دی ذهن تو که یلا دیگ بو گائیں تو پتا تچ فکر کرت نکنه تو پتا و تی تسلا دیگا و تی وایروس و تی ذهن چی در کنگا تو ای دیگری این گمه میگا پنجنه اور گا پشنگ کنه پتا پور این چاگرد ذهن هنچو بند بی اور زهری لا بی چونکه یک وایروسی بڑا تول تک که میگویل این باره نوشتا آی وایروس ها گوشند می توته ای هنشوین که بزن هزار توارن تی ذهن تو که یکیم وحده گا پاین ما یکی سر زهر بی بیدگره گو استا ای باره ما بدین لبز جود کنی اور آی پشتا گا پجنی ما واتی دل بردی دیگه گو استا که ما گوشن یای سزاین اور همی وجه هر وڑین ظلم هر وڑین بدین کاری که ببید ای سرا مار شار سمجی بلی من نزانیم که ای لبزانی کار بندگا ما وطی واسه دو زو جوان کنگایم ما همی وده لبزان وطی حلاف کار بندی هر واده وطی حیالین تو که گوشیم ما سلگتیم ما زندوم ما پیروم ما احمکیم کمکلیم ما چیزا نسمجم ما شار نهوم ما اگه بزانیم که ای گال ای لبز چیم اور چی کنم گوڑا ما پیگر کنی گا پانجن اگا چی ساری اور بی اے بین گا پانجنی اور ہمی وڑا اگو تی ما گا پانجائن و در کنی گوڑا میں ذہن سپا بی ہر زہر یار پوائزن کی میں ذہن تہا ہے زانتی ہے نا زانتی تاب تر تگا در کائن تا اگا تو لبزا بی اے بزانے گوڑا حرابین چیزا نزورے اور تی ذہن سراسر نہ کنا میگل گوشی کے من تی ذهن تا توم اکشا ای توم مریدی دگنا ای کار داری تی ذهن چنچو زرخیزی چنچو عب داری تی ذهن زمین مهر واستا گوشید همی اهده بکن همی اگریمنت بکن گوانتا که تو ای اگریمنت سرا عمل کنی ای تی هرچ ترسی هستی ای تو مگار کن و مهر تو مکشی گوشی بیه ببو و تی لبزنگو بزن دروگ بدی دیگر بار اگه اب کنه گر نقصان دیه گا به پهریز اور گا پاین طاقت افزا ای اولی اگریمنت اک ما شما چاری کولی چار اگریمنت اگه شما را واش لگ گی آدگی چاری نام هم شنگ کنو جالا بلک که کامنت تا شما آدگران زانگ لوٹه و ما شنگش کنم انتوار